لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. اللهم أنت الحنان وأنت المنان يا ذا الجلال والإكرام. اللهم أنت خالقنا ومالكنا ورازقنا. اللهم أنت مالكنا. اللهم أنت خالق الليل والنهار. اللهم أنت خالق الليل والنهار. اللهم أنت رافع السماء. اللهم أنت ماهر الأرض. اللهم أنت خلقت كل شيء بقدرتك. اللهم أنت خلقت كل شيء بقدرتك. يا الله يا رحمن يا رحيم. اللهم أنت الرحمن الرحيم. نستعينك نعبدك ونستعينك. اللهم أنت غفار الذنوب ستار العيوب غفار الذنوب. اللهم اغفر ذنوبنا. اللهم استر عيوبنا. اللهم اشرح صدورنا. اللهم احفظ قلوبنا. اللهم سدد ألسنتنا. اللهم احفظنا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور وما تخفي الصدور. يا إله العالمين يا رب ويا أكرم الأكرم ويا جود ويا جود يا حي يا قيوم برحمتك نستغيث. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا الله تنس خالق آسنس بديا رب تنس مالك آسنس تنس رازق آسنس. يا الله تشو ہر کن چیز اس پر قدرت. رب تشو ہر کن چیز اس پر قدرت. یا اللہ چھ سراپا کمزور. رب چھ سراپا کمزور. سراپا کمزور. سراپا گنہگار سیاہکار. سراپا ہلکار. یا اللہ چھ معلوم یقین اچھ زمین اس پر بوجھ. یا اللہ سائنی گنہ کیوں پاداش اسد کن اس زمین اس پر بوجھ. یا اللہ مگان سے اللہ ہستائیں کرچ سے گناہ برداشت نہیں. ہستائیں کرچ سے گناہ برداشت نہیں. ہستائیں کرچ سے نافرمانی برداشت نہیں. یا اللہ ہستائیں کرچ سے نافرمانی برداشت نہیں. یا اللہ مگان سے اللہ سینس حالس پر کرم مزید. سینس حالس پر کرم مزید. رب اچھ رحمت مشتہی. اچھ کرمت مشتہی. اچھ فضل مشتہی. یا رب العالمین یا رب العالمین یا رب العالمین. یا اللہ سوری مجموش ربا دست بدعا ربا دست بدعا ربا. یا اللہ اس کربانا رب سے گناہ کرما. رب سے گناہ کرما. رب سے لگزش کرما. رب سے لگزش کرما. رب تیرے چسانی جلسس مزینس تفاید. تیرے چسانی کاک ورنت کاک بوزس تفاید. رب مساعد سائن گناہ. یا اللہ مغفرت. یا اللہ مساعد سائن گناہ معاف کس. یا اللہ معاف کس. یا اللہ اے الہی میں قرآن پاک محفاظ و حفظ کر. یا اللہ یوئی بری وسیل ربا کل سائن گناہ. اللہ بدلاؤ اس نئی زندگی. ربا بدلاؤ اس نئی زندگی. ربا بدلاؤ اس نئی زندگی. یا اللہ وہی گناہ کری کری. اللہ وہی گناہ کری کری. ربا وہی گناہ کری کری. ربا میں روز گناہ کری سکتا. ربا میں روز گناہ کری سکتا. اچھی ظاہر باشد اچھی بریڈ تو کر. ربا اسکیتا تو کرتا. میرا والد کرتا. ساری پھڑی اللہ. ساری آواز پھڑی اللہ. ساری آواز پھڑی اللہ. اے اللہ تیرے اس کرمس پر قربان. تیرے اس مجلس پر قربان. تیرے اس صبر پر قربان. استان یوتو تلچس انتقام ربا. استان یوتو تلچس انتقام. استان یوتو تلچس انتقام. اے پاک پروردگار
اے مغفرت کرن والی خدائی، اے مغفرت کرن والی، اے گناہ مغفرت کرن والی، اے عیبن ستر کرن والی خدائی، عیبن ستر کرن والی خدائی، اگر سوئی عیب امتس پر نہیں گیسے واللہ اگر تود وطنس لائق، اگر تود وطنس لائق یا اللہ مگانشی عیبن کرسد اچھ آموشش بری ربا، اچھ آموشش بری ربا، سوئی آب کرت معاف ربا، سوئی آب کرت سوئی آب کرت، اے خالق و مالک خدای، اے خالق و مالک خدای، جس ایمان ربا، اس ایمان کے مالک، اس زخموں اس ربا، اس پاک تصاف و ربا، ربا یہ ایمان اس واپس ہو، یہ چاروں طرف مجروح، یہ چاروں طرف مجروح، چلو مگان سے اللہ، عامل ایمان کرتے نصیب، عامل عمل کرتے نصیب، ربا شکریز کرتے نصیب، ربا یہ دلچس محبت آسی، عامل کارن سے محبت آسی، ربا مگان سے اللہ، اے اللہ مغفرت مغفرت محتاج، رب چو مغفرت محتاج، رب چو مغفرت محتاج، رب کرسانی گنہر مغفرت، کرسانی گنہر مغفرت، کرسانی نائبر ستر، کرسانی نائبر ستر، یا معلوم چون ربا سانی زندگی ہوں اقتدام، جمسات کسی یا اللہ، معلوم چون یا رب العالمین، سانی زندگی ہوں اقتدام، کم ساتن کسی یا اللہ، یا حالت آشی سوئی رب العالمین، یا حالت آشی سوئی یا رب العالمین، یا اللہ مگان چھی اشتی بناو ربا، قبر لائق بناو، قبر لائق بناو، قبر لائق بناو، ربا کلسکر جان بنی قبر، بوشت افرادان، ساری خود ظلیم انسان اسم توی، یہ میں بھی پاکان اسم، آج وچھو تو میون کیا سلوک کرتا ہے، ربا اچھو باسا پرن تم کو شكرا آل بأس ربط الكود الزليم ربا، اي مالك اي مالك اي مالك والبدلات عليك لا كمزوري اشو كمزوري اشو كمزوري ربنا ما ظلمتك يا الله يا الله البدلات سيدي البدلات سيدي خلي فضل خلي كان مسلم الله يمساعد كون اسمه ملوث استمساد كون ملوث يوني فضل كنت سرير وكان جالس فضلس قربان جالس فضلس قربان لما يمساعد كايس قربان وقلت مساعد بروتش مساعد بروتش مساعد بروتش يوني فضل كنت سرير يقوس برسواق لا ليت بدل يدرس وين يسمع قبل يدرس وين يسمع يدرس وين ما يدرس وين يا الله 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 آخر بناو ثاني آخر بناو ثاني كذا يا الله يسنى أعمال ذنوب موقع ربا دوشنس أتسمس كذا دوشنس أتسمس كذا ربا دوشنس أتسمس كذا يا الله سوري مجبور كذا سوري مجبور أفرد كما تتعاون ربا مغفرة وراي ربا مغفرة وراي ربا مغفرة وراي سألني كذا مغفرة ربا كاني جنة قشت كف يمين ربا كان برزر قشت كاني جنة أقل تسألني جنة تشتاي ربا كان برزر قشت كاني جنة ربا أقل جنة مستعد ربا توجه يميني فيهم برزر ربا أشبر قشت ربا أشبر قشت ربا عليك أشبر قشت ربا أشبر قشت ربا قشت الله إلا قبل رسوين آخرت رسوين ربا تبي مصيبة مسألة جاهل زيارة تزول وقرأ جنب عاشق اسمعي ربا تمو مزبط بناوت ربا تمو مزبط بناوت ربا تمو مزبط بناوت ربا أي الله يتمجمس من ربا قصد السنة وجوان بيت ربا بارك آتتون من ربا إلا باشل سيمن باتت يمون ربا إنس إيمانس يا ربا بات زاغان إنس إزت است إفت است زاغان
zagar, this graciously and the door in the zagar. Ya Allah, Karutim Nojuan, Rabbi Muchib Allah. ثم والله يعني أرشف قسم أقرب جاني زاد سنج محبت رب جاني زاد سنج محبت زاد سنج محبت أي الله ترك النوجوان قبول ربا يمت سهري ربا لا تمر خراج جاري تفاهم في الشرعي يمت بذكار أي الله يمت سبور المحبت ربا يمت سئزنك ربا يمت سئزنك ربا تريش كشني مالي تريش كشني مالي ربا يجبات الرسل سالي الدرجة يتسبت ويتمس ربا أي الله نوجوان قلب ربا بني بارك على مسكبول ربا يهدي البناو بني محبت الكرب مع الأمال يهدي المزراو محبت بنا ربا بني سبيس المحبت راو يهدي الدل المزربا يبناو باق دامن ربا كحكمي كثير ربا اگر نوجوان ربا باق دامن بنایا ربا چنی منصد کان دنیا کی تعلق ربا یہ منصد چاس ایمانی تعلق قرآن تعلق حدیث تعلق ایمان تعلق ربا یہ معلوم کی شاید نملوك أدنى نسيب جنة وجبة شايب ربا أشو معلوم أشو ترتبرون نستعيب أشو معلوم إسلامك مربا كريم المالك يمون سبحان السبحان القرب المالك يمون شبتك الشايد الموليس الأبنية العسل شايد لسي حاجة قطع يسي اللاقين ربا أي لا يموت أسبك ربا أشتو يذكر مسلم أسبك الاعتماد ربا السؤال دي أشتبه جعوت مبرهين أشتبه جعوت مبرهين أشتبه جعوت الدعم لاقنين يبتبه جعوت الدعم لاقنين ربا أمت كوشو نوجوان زاي قصة ربا أمت شبجيت ربا زاي قصة ربا ساني دلن قصداق واتي ربا ساني دلن قصداق واتي أي الله إم نوجوان کرو قبول رب جدوب دروازش پر کھڑا کیجئے ربا پنن میں بھی ہوان پنن کمزوری میں بھی مانگا ربا پنن کمزوری میں بھی مانگا ربا إم نوجوان کرو قبول ربا نوجوان کرو قبول پنی بارگاہ مزربا پنی بارگاہ مزربا مجلس منشے نیک سیرت ربا بزرگ تیواری ربا يمتكر قبول يون سايد وسالي قلب ربا ربا يون سايد وسالي قلب إهن آمين تكر قبول يهدي وسادت كسون مامون تقبول يهدي وسادت كربا سون مامون تقبول أي الله عمر بزور استمر مدرسة من المالك ربا يهودي والقدم ترو يمن مدرسة مزرس مالك أقل آخر أوصل أقل آخر ربا أشخاص أوصل ربا تلشو الأشياء يلشو الأسم نقصان حسن تلشو ربا ربا ما قال شيء راسل أنا قاعد المجلس عليك تروح قدم من مدرسة ربا يلا سكرت قبول سكرت قبول ثاني عمل شنو ربا قبول كرنس لايق مگر رحمت يد لايق سهل من عمل القبول سهل من عمل القبول ربا سوني من مدرسة مسجون القبول ثاني يجب تودي مهنة القبول ربا سوني تودي مهنة القبول ربا سوني تودي مهنة القبول من أساتذة مهنة القبول ربا أساتذة مهنة القبول ربا مدرسة القبول شرور فتن بچاو شرور فتن بچاو معاونين مدارك تمت بچاو تمن تكر بركة نصيب تمن تكر بركة نصيب ربا يمي مدرسة شلون شبت كورن يتس يتوم زورون ربا يتكون توس قبر مسجد ربا يتكون توس قبر مسجد يكون أسد بشير قاش أنا بدل طريق المدرس ربا قبر مسجد شنور تا قبر مسجد شنور تا قبر مسجد شنور ربا مغانشي آل بالدنيا مسلمان ربا پریشان ربا خط اچھو یوتوی اچھو بچن پر ریش تومد اچھو کلن پر دستار تومد اچھو دور تومد کلن پر ربا منشو باسان سونی ایمان تشو شاید وی باری ازادی قدر سمد ربا مگانچی سون چون چبره مالک سون چون چبره ورزگان ربا یمچو بران يمس خدايش پر بروش تمشي خدايش منيو اچھو چه پر بروش ربا اچھو چه مگر ربا کام فراونے چه کارا ربا کام فراونے چه کارا کرے کام نمرود چه کارا کرے ربا کام نمرود چه کارا کرے اے اللہ کام ہمارے چه مٹائی اے اللہ مگانچی یقیناً چیز کمزور ربا سون خدای چون
کمزور رب آج یقین سور خدای چون کمزور سنس خدای چون معلوم ایمن نهت مسلمان کرب نصرت ایمن کرب مدد ربا نهت بچل هدن بطر برچو ربا کولی ایمان چلاون ربا ایمان چطور هدن برکای سلام کرد ربا پیسر هولچون دنیا اسمال ربا كابر هولچون ربا كاچون كاچون ربا تلچوك سوون الچوك عليك ربا جاني قرآن اشكات كلام جاني حديث اشكات كلام الله ما قالش على الدنيا هاش مسكن ايمان سلوش ربا ايمان مالك ربا كل مدد كرامتا ربا مسلمان بجيج بيت مكان دلچ هذا عزت استرزت ربا أجل بار قد كرنشت معلي ربا أجل قد كرنشت بار ربا تبي علي تسك مسلمان ربا مش اسم البجيعون اسم الجسود اسم النار ربا دبنا كابك ودي أزمنش إنسان سيد عزت إفت ربا الله ما كانش أيما مسلمان بجير كوس كداشو يوه كداش نقول فرد ربا يمركو جو يسوم جاني سوري نورس بدعمل جانس قرآنس بدعمل يوه جو كدا ربا ربا يمن بجن كالحفاظ ربا يمن بجن كالحفاظ دوچون إسكات کرن ہو ربا دوچون إسكات بوزن ربا کیا سانی زندگی فائدے ربا کیا سانی دنیا بسند روزت فائدے اگر اس بجن مجروح ہے مالی اجھار بھی صدر جن مجروح مالی اجھار بھی صدر جن مجروح ربا مگانچ اللہ دبادہ گردر کات کر تهيئ الفاون مالي ربا مغانشي زوجك شلون كوب ربا زوجك شلون مددگار بوزنس قريبا من ربا بوزنس مسؤول اگر تشلون ربا سر بوزنس شابت قسن دانا دين بك مسلم انك خدا کوئی نہیں ربا سوچ عشول خدای بوزن ربا سوچ عشول خدای بوزن ربا تشل بوزن اي الله كرت مسلمان بجن هدسي فتسي حفاظت ربا اقدامني كرتك نسي اقدامني كرتك نسي ربي مثلت پرد کارن پرد کس ماحول مزروزن سی کرتك ربا سی کرو حفاظت نسي سی کرو تقويد نسي سی کرو تقويد نسي ربا سی کرو تقويد نسي اي الله ام ازيد كان النسبان ربا ربا پنی فضل سید کرو اگر نکاح چکنیت نشود ربا سوچو کرے و ربا کتر ماجن کو گاشتی پرانن ربا اللہ تی مجلس ماجن دعا بس اس حقش مجھو قبول کرا اے اللہ بات نہ ہوتا بلے گرن اندر ربا بس تو سلامت ربا بس تو سلامت ربا بس تو سلامت ربا اے اللہ مگانشی مسلمان میں شاعر کا حفاظت کعبۃ اللہ کا حفاظت ربا کعبۃ اللہ کا حفاظت مسجد اقصی کا حفاظت ربا زو ظالم چو دندنا کے فران ربا مگانچی سیبن شون محلی سیبن شون مددگار سیبن شون حامی سیبن سیکر شون نصرت عالم الدنیا حضرت ربا عالم الدنیا حضرت ربا اللهم شتت شملهم اللهم فرق شبههم اللهم دمر ديارهم اللهم دمر ديارهم اللهم خرب بنيانهم اللهم خرب بنيانهم اللهم خرب بنيانهم اللهم انزل بهم باسك الذي لا تردوا للقوم المجرمين اللهم عليكم اللهم عليكم كما أهلكت آدم والثمود كما أهلكت آدم والثمود كما أهلكت آدم والثمود اللهم خذهم عزيز مقتدر اللهم خذهم عزيز مقتدر يا رب العالمين يا رب العالمين اللهم اجعلنا توابين اللهم اجعلنا توابين واجعلنا من المتطهرين واجعلنا من عبادك الصالحين يا رب العالمين اللهم انصرنا ولا تنصر علينا اللهم انصرنا ولا تنصر علينا اللهم انصرنا ولا تنصر علينا وافتح لهم وافتح لنا فتحا مبينا يا رب العالمين بفضلك وبكرمك وبمنك يا رب العالمين يا خالق الليل والنهار يا خالق الليل والنهار يا مالك السماء ويا مالك الأرض ويا مالك الإنس والجنس تقبل منا ما دعونا
بكرمك وبمنك وبفضلك يا رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم برحمتك.